چراٹون دہر وطن پرے طالبانو وارثان د دین بے مثلا عالمان لارو چه اجری او جماعتنا بخیستو د اجل پسفر خلی مشران لارو امکان نلری چی بیا شپ بیرتا چھیو زلی پترف د قبرستان لار عبداللہ دی غفلت د خواب پاسا چه اطلام دکوی ها کروان لار زڑگی استرگی لگوا د قدم لارم دا حضرت بیخی قدمنا دمر خارم دا یا پدے کسو کے بجبریل علیہ السلام بے ابلا لشوقت للور ورستاد خول فارن دا مخام روز پاک چخکاری زرغنا دا محبوبا مالے دارش لدین لڑا او نامدار ندار اس باب السلام مرشود آقارو دیتا سند حسا شکل دے درد کلار ندار اگور کابیلا سمرخ کلے عجبان تور غلا پتارے دے گنڈلے عجبان اگور کابیلا سمرخ کلے عجبان تور غلا پتارے دے گنڈلے عجبان دا کا بدائی چی سوالنا پی قبلے گی ورپکی دا سرود لگی دلے عجبان او تور غلا پتارے دے گنڈلے دا حجر اسود کال چی کٹ کے دکا دے دے رب دے دا جنت نارا لے گلے عجبان تور غلا پتارے دے گنڈلے عجبان دا جنگل ولالا دا مقام ابراہیم داد یا دا جنگلا ولالا دا مقام ابراہیم داد دیکھئے قدم دے زلے دلے عجبان تور غلا پتارے دے گنڈلے عجبان دغا دا زمزم ابا دا ہر مرض دوا دا دیکھئے چین دارا خطلے عجبان تور غلا پتارے دے گنڈلے عجبان
دا صفا مروہ دا حاجری بی بی یادگار دے منڈے پدی کی دی وحلے عجبان تور غلا پتارے دے گندلے عجبان یکور ورسرا خواکے دا حضرت رسول اللہ دے صلی اللہ علیہ وسلم کور ورسرا خواکے دا حضرت رسول اللہ دے مائے دیوالنا دل دلے عجبان تور غلا پتارے دے گندلے عجبان بخشلے رحمت روزانہ پراوریگی نور دا اللہ دلتا درابلے عجبان تور غلا پتارے دے گندلے عجبان بیا بیا دے اللہ حرم تبودا اے گلابات بیا بیا دے اللہ حرم تبودا اے گلابات یتائے تعریفنا دی نکلے عجبان تور غلا پتارے